سلام فتوات تخاطلتي channel سينما زغليلا كمون ادنقتي فيلمات تغرينيا نلومي ببرهانه زر اورخ تدريسا بشيشاي شفراو تعاليتنا تغرينيا حصار فيلم معتبي زر استا فيلم حيزلكم قريبه زلو خوينا بزن سعبا مسفريتات فيلم مالت بوينت اوف فيو رؤيه عالم لايتينج performance بقعت ميوزيكال ديالوج بريفيتي ثبتنت كمون انيفيتابيليتي قدنتاونت كنريينا سناي مكتتال وفيتكون عين برهان حفتير يما خورعي عجو خاني زحوي فريتا ما خيو سيداسي وفيتكون عين برهان حفتير يما خورعي عجو خاني زحوي فريتا ما خيو سيداسي وفيتكون عين برهان حفتير يما إذا فيلم عينتا ميوزيكال دراما بمخانا وحلول أطاقم موسيقى كهلوا قديتا أيو موسيقى ناي جزاء رؤسو حيال ملختي كسكمن ناي جزاء رؤسو سمعيتات كوارد زخل مسارحيو بلك عبزا فيلم دما موسيقى كساع كندي إن حبرة سباوي سمعيتاون تاريخاون مسارات بمبار كاب لبي تعذبتي فتسيمو زي برقوق سمعيت كم زفتر أمسكير الله أب opening scene أب قداماري مالت معتب تدر فلاسين أب زبان نحس خوينا تدر فلاسين كما عينت أنبسا زغون سينماتوغرافري ندعي نعا خدريرو حمل درارو درار حرستاي كابت دراري برخا خيرخي نتقادالاي نتلاقي زيت حبري دتاسين most probably بزي زخون يكون artificial light يا تلعيلا إذا ما رد ما سينماتوغرافر حانت لايت صحاي ترحيو تتقيم زل إذا قبر زخاله دما أبي هنا ساعاتن معلتاتن كسل كم زلوا صبق يرو زملخن أتقاقما كاميرا لنسن بزقبا زصنع سينماتوغرافري ناي بحقي نفع سينماتوغرافر أب ثالث دقيقة كباب 10 تكاليتاتن قلو عادي أب حصبي زصاوت لاسين دايركتور تقيم الله زلو كاميرا بوزيشن بتعمي نقول سرح مجمرتا فريم كيك ايرو خلو نتا كاميرا اب اوبجكتيف بوتا وي دما اوبجكتيف بوينت اوف فيو بمقماطو نتي طعم قلعنت مس دق عدخا كتغاጫጨብ ኢልካ ናብ ሩባ ቅድም ምውራድካ መነመን ኣብ ተሓጽቢ ከም ዘለው ንኽትርኢ ኣብ ብርኽ ዝበለ ቦታ ተማዕድወሉ እዩ ነታ ካሜራ ኣቐሚጥዋ ዘሎ ነዚ ኣብ ፖይንት ኦፍ ቪው ወይ ድማ ነዛ ካሜራ ፖዚሽን ዝተጠቐመላ ነታ ሲን ሪል ወይ ድማ ናይ ብሓቂ ከተምስሎ ክኢላያ أب 4 دقائق كبابي 4 خاليتاتن نايزي حنقو فايز بهالقلع performance وي بقعت بطعم زسدممي دايركتور ابي يرخيبو بجاكم سمع السباسخي زير دق عدنا عينو دقم ليل كري ختمكح لين اخي بزرو ولا حيلكم رايكم خنا زيرو تطنقق يلك له انا تخرين حساب اللي تفلطني اخي وي حنقو فاي حاوي خساي مسيل خمال ديو هاي وي تغيناتا تقجملا هم يغن البال هاي خزس معزيا تنفيحات الغاوي معزيا قص خلياتك بسركا قطرتاتك اللي تفلت بقى انا على خنقوز عد غير خليها تحسب وي تغيني دي ما زق بسمه ندقز على خوين نخي نفس خايم بيلبو بتروح دانك حنقو فاي حاوي يا اخي ميدا بسرو نحو كل يخزرين أخي تحجز يا معتر أتنعخو كي تاتاتو عننا الليلة أيات حقو فاي هم حدرخا وين يا أخي قرامت من تزارق وايتات في الشغل الليلة أتنمعتية وين نايدخ حقو فاي وين أخي لاجيو ما يخون خاين فتلي خوا هاي لي يا انزي أخي صبعة وين ينمرني نفت لي خاط هيدو يقول لا يجوز صقع اسمه وقنجر نود قرلاسة أنا سنفت لك خشمة وي ميتوقع منالبات كلتا تخولتات هالو قداميتي ناي بحقي ود قطر كوينو دايركتور كم دوكيومنتاري فيلم زلو تكنيك كم قدمو بيهيف كغبر مالت معلتاوي هيوتو ككناون حديغولو وي كم كالا ايدما اب فيلم سكول نخلا ارتيست كتكون اتسعر وي دما اتمهار زلاسب بطاطي شوا وصيلو
ካብ ኩለን ዝረኣኽዎን ፊልምታት ሓበሻ ከም ናይ ዝቆልዓ ገይሩ ነቲ ናይ ገጠር ናይ ፋየር ኤጅ ወይ ድማ ናይ ፒበርቲ ዕድመ ብልክዕ ዝመሰለ ርእያ ኣይፈልጥን ጥልዕ ኣባህልኡ ኣጠማምትኡ ኣዘራርቡ ተኣምር እዩ ኣይ ብሓቂ ኣብ 10 ደቂቕን ከባቢ 30 ካልኢታትን ተጋደልቲ ብማእከል ሓደ ሃብታም ምህርቲ ዘለዎ ለምለም ዓዲ እናሓለፉ ዝለዋወጥዎ ዜማዊ ዲያሎግ ንዕዘብ ኣብቲ ማዕዶ መኒኻ ብኡ ኣይኮነን መንገዲ ገጊኻ ንዓሓወይ መንገዲ ርእየና ኣየዃኒ ተጋደልቲ ኢና ኣበይኹም መረታወቲኹም ሉሊ ሓይሊ ምልሻ ናዲኹም ኣይትፈልጥዎን ግዲ ዝምድሪ መንገዲ ዶ ይጠፍዩ ብቐትሪ ሰራዊት ትግራይ ክበሃል ዶ ይሰማዕኻን ጅግንነትና ወረዶ የብልካን ጸላእትና ክንድምስስ ዓጢቕና እንቲ ህዝቢ በረኻ ወፂና ታሕታይ ዓዲ ኪዱ ተባሂልና ይመስለኒ መንገዲ ሲሒትና ኣብታ ዳዕሮ ይዕሪፍኩም ዘንሑኒ ውስፃሚ ቁርብ ፃባለኒ ግዲ ብልካን ጥራሕ ርእየና መዓልትሎ ናበይ ከይከደና ኣብ ርእሲ እታ ዲያሎጋዊት ደርፊ ዘሎ ጣዕምን ዘቀጥቅጥ ስምዒትን ዳይሬክተር ዝተጠቐመሉ ለምለም ኮምፖዚሽን ገና ሰራዊት ጸላኢ ዘይበጽሖም ቦታታት ከም ምዃነን ድሕረን ግን ሓዊ ከይረኩዕለን ስለ ዘይተርፉ ንተዓዛቢ ወይ ነቲ ኦዲየንስ ከም ዝድንግጽ ወይ ዝብቕቡቕ ክገብሮ ከም ዝኽእል ዝሰኣላ ኮይኑ ይስምዓኒ እዚ ኮይኑ እቲ ጽቡቕ ስራሕ እዚ ምኡዝ ተንካፊ ዜማዊ ዲያሎግ ነዛ ፊልም ከም ዘይትርሳዕ ዝገብር ቴክኒክ እዩ ኣብ 13 ደቂቕን ከባቢ 40 ካልኢታትን እታ ቆልዓ ማለት ሓፍቲ ሓንጎፋይ ነተጋደልቲ ይመርሖም ኣሎ እትብለላሲን ናይ ኣዲኣ ቅጽበትነት ኣዝዩ ውሕሉል ስራሕ ሓንጎፋይማ ኣትታ ኮይንክ ተዛረብ እንዶ ኣፍታኳ ናደሲፈ ግራት ቀራን መንገዲ ወደ ሞተ ኮይኑ መንገዲ ምርሖም ለን ተጋደልቲ ምስ ተጋደልቲ ዋግዕሎ ዋይሽ ነገር ቆልዓ ኣተ ነዚ ጽቡቕ ወቕዓ ተደንግጥና ዋይ ኣይ ደቀይ መርኢዎም ዶ እዚ ብሬቪቲ ንብሎ ናይ ኣዲኣ ኣወፃፃ ኣዝዩ ውሕሉል ብሬቪቲ ናይ ብሓቂ ዝነኣል እዩ እዚ እቲ ቆልዓ ወይ ሓፍቱ እዚኣያ ኣዴና ከይበሎና ወይ ዳይሬክተሩን እዚኣያ ኣዶኦም ከይበለና ከሎ ኣዲኦም ምዃንን ካብቲ ቢዚ ናይ ቤት ስራሕ ብፍጥነት ብርሃን ፈጢነን ናብ ደገ ብምቕልቃለን ጥራሕ ወላዲት ምዃንን ፈሊጥና ነዚ ቅጽበትነት ናይ ኣዶኦም ኢንክሉድ ዝገበርካ ዳይሬክተር ብጣዕሚ ውሕሉል ኣሰራርሓ ፊልም ሰሪሕካ ኣላ እዚ ሾው ሚ ዶንት ቴል ሚ ይበሃል ኣብ ሲነማ ማለት እዩ ወል ኣብ 16 ደቂቕን ከባቢ 19 ካልኢታትን ተጋደልቲ ኣብ ሩባ ዝዕልሉላ ሲን ሓደ ካብቶም ተጋደልቲ መብርሂ ወይ ድማ ኤክስፖዚሽን ክህብ ከሎ ንዕዘብ ኣብ ገጠራትና ንሞት ዝከራኸሩ ባህልታት ኣለውና ካብኣቶም ሓደ ፀወታኻን ወግዕኻን ብደርፊ ምግላጽ እዩ ደስ ምባሉ ዓበይቲ ሰብ ታሪክ ወለደን ንሕና መናእሰይ ወለደን ተጣሚርና እንተዋሂድና ነካይዶ ዘለና ፍትሓዊ ቃልሲ ብጣዕሚ እዩ ዝኽርዕ እዚ እቲ ዝኸፍአ ስራሕ ናይ ሲነማና እዩ ዝባይዘወይ ኣብ ፊልም መብርሂ ክህብ የብሉን ሓደ ካራክተር ወል ኣብ 31 ደቂቕ ሰብኣይን ሰበይትን ማለት ወለዲ በዓል ሓንጎፋይ ዳይሬክተር ነዞም ሰብ ሓዳር ኣምላኾም ኣመስጊኖም ብፍቕሪ እናተኮላለሱ ከለዉ የርእየና
ንመጀመርታ ግዜ ንኽኮላለሱ ትእዛዝ ዘመሓላለፈ ዳይሬክተር ገለ ዓብዪ መዓት ድሕሪ ቁሩብ ደቓይቕ ምስታ ምኩልላስ ጃክስታፖዝ ብምግባር ልቢ ተዓዘብቲ ክትንክፍ ክኢሉ እዩ ተዓዊቱ ድማ እዚ ኢንኤቪታብሊቲ ንብሎ ኣብ ፊልም ፕሎቲንግ ዘይተርፍ ነገር ክኾን ኣለዎ ካብ ኣጋጣሚ ዝመፅእ ሓደ ነገር ዘይተርፍ ነገር ክኾን ኣለዎ ጸላእቲ ክወሩ ኣትዮም ከም ዘሎ ናብቲ ዓዲ ፈሊጥና ኣለና ነዚኣ ኢና ንፅበያ ጀንና ክኮላለሱ ከለዉ ግድን ከም ዝመፅኦም ርዱእ ነገር እዩ እዚ እቲ ኢንኤቪታብሊቲ ንብሎ ማለት እዩ ኣብ ፕሎቲንግ ወል ዘረስቲ ሂስትሪ ይብሉ ፃዓዱ ካብዚ ነኒኦም ክህየስ ኣይከኣልኒ ኣይደልን እዮም ክህይሶ وقحة صبحي